ٿيو. بسم الله الرحمٰن الرحيم استاد بخاري جا ڪجهه لفظ وري ملون نه ملون دوستي رهي يا نه رهي الائي ڪهڙي خبر هيء زندگي رهي يا نه رهي بس هڪ دفعو پرينء کي ويجهو ڪري ڏسي ته وٺون پوء اکين ۾ روشني رهي يا نه رهي دوستو اسان جي سنڌي تمام بهترين اداڪارا سٺي ماڊل ۽ سٺي طبيعت جي مالڪ اسان وٽ موجود آهي اسان جي ٽنڊو الهيار جي شهزادي انيلا سان کوڙ ساريون ڪچهريون ڪنداسين. انيلا السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. ڇا حال انيلا ٻيو خير خوشي لڳا پيا آهيو فرسٽ ڪلاس. جي ها. ماشاءالله ماشاءالله ڏاڍو سٺو ٿيو جو توهان جيڪو آهي سو پنهنجا قرب جا قدم کڻي اسان جي لاڙڪاڻي شهر ۾ آيا آهيو ۽ اسان کي تمام گهڻي خوشي ٿي. انيلا منهنجو هڪڙو يوٽيوب تي چينل آهي مهراڻ جا موتي ۽ ان چينل جي حساب سان مان ڪجهه فنڪارن جا پنهنجي دوستن جا انٽرويو ڪندو آهيان سو توهان جو هڪڙو ننڍڙو هڪڙو پنهنجو تعارف جيڪو ٿيندو آهي ته توهان سڀ کان پهريان ته انيلا توهان جو اصل نالو ڇا آهي فيلڊ جو يا هون؟ منهنجو اصلي نالو انيلا ناز ئي آهي فيلڊ ۾ به اهو آهي هون به اهو ئي نالو آهي. اڇا انيلا ناز اڇا انيلا توهان ڪٿون جا آهيو؟ مان ٽنڊو الهيار جي آهيان. ٽنڊو الهيار جي ماشاءالله اڇا هي توهان کي فيلڊ ۾ ڪيئن شوق ٿيو ۽ توهان فيلڊ ۾ ڪيئن آيو؟ بس ننڍڙي هوندي کان شوق هيو ايڪٽر ٿيڻ جو ان جي وجه سان. اڇا ماشاءالله ڏاڍو سٺو اڇا توهان کي هن فني فيلڊ جو توهان جو استاد ڪير آهي؟ استاد پهريائين ته فرسٽ ۾ ارباب خاصخيلي آ سڪرنڊ جو. اڇا. انهي آندو ٻڌائي فلم ۾. ماشاءالله اڇا توهان گهڻن فلمن ۾ يا توهان ڪيترو ڪم ڪيو آهي ڊرامن وغيره ۾؟ ٽي وي تي اڃا نه آئي آهيان باقي فلمن ۾ ڪم ڪيو آهي گانن ۾ ڪيو آهي. اڇا معنيٰ ٽي وي جو توهان ڪون ڪم ڪيو آهي ۽ انشاء الله اسان جون توهان کي دعائون اسان جو هن ٽيم ڪي ٽي اين تي ڊرامو هلي ٿو راڄ راڻي ان جو ڊائريڪٽر آهي ظفر کوکر صاحب ۽ ممتاز خاصخيلي صاحب مون انهن جي اڳيان به عرض رکيو آهي ساجد مون انهن سان ڳالهايو ۽ انشاء الله هن چيو آهي ته اسان جي ڊرامي ۾ آهي ۽ جيئن رڪارڊنگ ٿيندي انشاء الله ۽ مان توهان کي ايڊوانس ۾ مبارڪ ڏيان ٿو ته هلندڙ سوپ سيريل آهي ڪي ٽي اين تي راڄ راڻي ۽ انشاء الله توهان ان ۾ آهيو. اڇا انيلا توهان کي هن فيلڊ ۾ ماشاء الله توهان تقريبن سٺن ڊائريڪٽرن سان ڪم ٿا ڪيو توهان کي ڪيئن ٿو لڳي ۽ ڪهڙو ڊائريڪٽر توهان کي اڄ تائين سٺو نظر آيو آهي جنهن مان توهان گهڻو متاثر هجو. ماشاء الله سڀ ڊائريڪٽر سٺا آهن ۽ سڀن سان ڪم ڪيو آهي سڀ سٺا لڳندا آهن ڪم ڪرڻ ۾. اڇا معنيٰ سڀ سٺا آهن ماشاء الله ماشاء الله تمام بهتر تمام بهتر ۽ اچو ته مان توهان کي ڪچهري به ڪندا هلون ۽ توهان کي اسان جي لاڙڪاڻي آرٽ ڪائونسل آف پاڪستان سنڌ ۽ اسان جي سهڻي سنڌ جو سهڻو شهر لاڙڪاڻو اچو ته توهان کي آرٽ ڪائونسل گهمايون اچو. هي آهي ڊراما هال جتي اسان ريهرسل وغيره ڪندا آهيون توهان ڏٺو ۽ هي ماشاء الله آرٽ ڪائونسل آهي اچو ۽ انشاء الله هي تمام پيور جيڪو اسان جي مٿان ڊراما هال ۽ جتي اسان ڊرامن جون ريهرسلون به ڪندا آهيون ۽ هيٺ وري جيڪو آهي اسان جو هال به آهي جنهن ۾ اسان جا پروگرام وغيره ٿيندا آهن ۽ جيڪي ميوزڪ جا گهر آهن ۽ ڊراما هال وڏا وڏا شو ٿيندا آهن اهي به اسان وٽ گهر آهن ۽ انشاء الله توهان کي گهڻو ڪجهه اڳتي هلي ڏيکاريون ٿا سمجهي نه بابا ۽ توهان کي ڪيئن ٿو لڳي آرٽ ڪائونسل گهمندي توهان کي ڪيئن ٿو محسوس ٿئي؟ ماشاءالله تمام سٺو ٿو لڳي تمام سٺي آهي. ۽ اسان جو شهر لاڙڪاڻو توهان کي ڪيئن لڳو؟ جام سٺو بهترين. اڇا ماشاءالله ڏاڍو الله جو شڪر آهي. اسان جو لاڙڪاڻو ٻڌاء ته اڳ ۾ توکي وڻيو؟ جي ها وڻيو پهرين چڪر ۾ آئي آهيان لاڙڪاڻي ۾ تمام سٺو لڳو. نه انشاء الله هينئر کوڙ ساريون رڪارڊنگون اسان جون ٿينديون ۽ اسان جي تمام هتي کوڙ ڊائريڪٽر آهن ماشاءالله سٺو ڪم ڪندڙ آهن ۽ انشاء الله فلمون ٿيون گانا ٿيا توهان کي کوڙ سارا هتي انشاء الله توهان کي ڪم ملي ويندو ۽ اچو هتي. هي اسان جي آرٽ ڪائونسل جتي اسان تقريبن هتي رڪارڊنگ جڏهن نه هوندي آهي ته اسان هتي موجود هوندا آهيون. اڇا توهان کي اها به خبر آهي ته ٿورو گهڻو ته توهان کي ڳائڻ جو شوق به آهي اهو ڪيتري حد تائين مطلب صحيح ڳالهه آهي. اڇا تو ڪو گيت توهان کي ڪو ياد آهي؟ ڪو اهڙو اچيو ته ڪو به ٻڌايو. ها ڪنهن جو به مولائي صاحب اسان جي سنڌ جو تمام بهترين فنڪار آهي ٻڌايو. مينديء جا گل جاني هٿن تي ٺاهيا اٿئي، لبن تي لالي لائي لب چمڪايا اٿئي، کولي ڇڏيا اٿئي وار. بس هاڻي اهو شونق آهي انشاء الله. الله ڪندو اسان جي توکي دعائن کوڙ ساريون الله اولاد حبيب ڪندو توهان اداڪاري سان گڏ جي اداڪاري ۾ توهان محنت ڪئي آهي ۽ اسان جون توهان کي دعائون ته انشاء الله توهان تمام سٺا فنڪار به ٿيندو ۽ اسان جون توهان کي دعائون آهن مولا توهان کي خوش رکندو انيلا تنهنجي تمام وڏي مهرباني جو توهان اسان کي ٽيم ڏنو ۽ جيڪو آهي سو اهي توهان جون اسپيشل مهربانيون ناظرين هي اهي انيلا ناز اسان جي ٽنڊو الله يار جي تمام سٺي طبيعت جي مالڪ سٺي اداڪارا ۽ دوستو منهنجو يوٽيوب تي چينل آهي مجو ستار لا منهنجي چينل کي سبسڪرائب به ڪيو شيئر به ڪيو لائڪ به ڪيو ۽ هي منهنجو هر هفتي ۾ هڪڙو پروگرام هلندو آهي مهراڻ جا موتي اڄ مهراڻ جي موتي ۾ انيلا هي اسان جي مهمان ۽ انشاء الله ائين ئي توهان جو ساٿ رهيو ته هر هفتي ڪنهن نه ڪنهن مهمان جو ۽ مان انٽرويو وغيره هلائيندم توهان دوستن جي وڏي مهرباني لک ٿورا لک احسان جيئي سنڌ.